السلام علیکم، میں بہرام، تساں ݙیہدے وے بامی ولاگ۔ اڄ دی جیڑھی ویڈیو ہے، میں ایں ٹائم ملتان روانہ تھیا وینداں، 22 والے روڈ تے وینداں، کچے پکے والے، ہک آہدن کچے پکے والا روڈ۔ 22000 پل آوݨ والی ہے، اتھاں پولیس دی چیک پوسٹ ہے۔ ملتان ویندا پیاں، مہروز خان وی کٹھے، اپݨی چنڳی کار اکٹھے ݙکھائے۔ میں آہدا کہ کسے چڑھ آئی اڳوں، کیونکہ اتنا پیک نہیں برداشت کریندی کار میری۔ بڑا مشکل سفر گزردا پئے ملتان دا۔ ݙٹھے وے لائٹاں جیندیاں نا، شیشہ خراب ہے، لائٹاں پروں ݙسدی کجھ نہیں۔ ولا ایہاں لائٹاں بڑیاں میٹھیاں نے، اڳوں سر دی میٹھیاں ایہاں جو ایڈجسٹمنٹ کائنی، فل لائٹاں وی تھی تلے۔ ٹائم نہیں ملیا ایڈجسٹمنٹ کروائی آواں۔ سفر گزریندے پئے، 50، 60 تے چلدے پئے ملتان، 3 گھنٹے لڳسن، ونڄے نارمل 1.5 گھنٹہ لڳدے، 1.25 گھنٹہ لڳدے۔ پمپ تے وائپر مرویندے پئے، ݙٹھے شیشہ ٻہوں گندا ہے۔ ویسے خداؤں اڳے کئی شے نہیں ݙسدی۔ فرق آ ڳئے تھوڑا بڑا۔ پٹھان ہوٹل کولوں پہنچ ڳئے سے۔ ہݨ جیڑھا نا ہیڈ محمد علی دے قریب پہنچے ودے ہیں۔ انتہا دی گرمی تھئی ٻیٹھی ہے، سر درد ہے گرمی دی وجہ کولوں۔ ملتان پہنچݨ والے ہیں، مطلب پہنچ ڳئے ہیں، بائی پاس چوک تے پہنچݨ والے ہیں۔ انہیں بعد انتہائی زور دی بکھ لڳی ودی ہے۔ میں مہروز کٹھے کوں آکھیے، میکوں اتنا بکھ لڳی ودی ہے کہ میکوں پہلے تاں کجھ کھوالو، ولا میکوں سمھالو۔ تھک پیاں میں، پچھے میں کمر سدھی کرینداں، ول اوندے بعد سنوکر دا ارادہ ہا، لیکن سنوکر دا ہک شہباز میرے کٹھے ہووے ہا تاں میں کھیݙاں، لیکن شہباز ہے کائنا۔ ہݨ اے طے کریندے ہیں کہ کیا کھاوݨا چاہیے۔ مہروز خان، کیا کھاؤں؟ ݙیکھو سئیں، جیویں تہاݙا مشورہ ہووے۔ پٹھان کولوں لڳے ڄلوں یا؟ ہاں، پٹھان کنے ول او چکن والے پراٹھے کھا ڳئے نے۔ کیڑھے پٹھان کولوں ہوندے؟ نوں کولوں، اوں کولوں؟ او اتھاں ذرا بیٹھے اندر والا۔ جم دے تلو والا؟ ہاں، ہاں۔ چلو صحیح۔ اے نظر ہے کھیر والا؟ نظر بلوچ ایندا کھیر بڑا مشہور ہے۔ اے اساں اوں روٹ کولوں آندے ہاسے، مظفر گڑھ والی سائیڈ کولوں، تے اݙو کولوں ایکوں ٻہوں لوگ پسند کریندے ہن، اور ہر جا تے انہاں ڈپلیکیٹ کاپیاں، مطلب دکاناں ایاں لڳیاں پئن، تصویراں ایاں چھاپیاں کھڑیاں ہن نظر بلوچ، لیکن اے اصل برانچ ہی نظر بلوچ دی۔ اتھوں اگر تساں کھیر پیسو، کھیر والی بوتل انتہائی مزیدار ہوسی، زبردست ہوسی۔ ایں ٹائم اساں ناظرین بائی پاس تے پہنچ ڳئے ملتان۔ تے شادن خان نال رابطہ تھئے تے شادن خان روڈ تے انتظار کریندا پئے۔ شادن خان تے ویندے پئے، اوندے بعد کھانا کھاندے ہیں۔ کھانا کھاوݨ دے بعد ݙیکھو اڳوں کیا تھیندے۔ پہلے ڄلدے ہیں، ݙیہدے ہیں کیڑھے ہوٹل تے کھانا کھاندے ہیں، کیا کریندے ہیں۔ فی الحال ناظرین بائی پاس تے پہنچ ڳئے ہیں۔ تہاکوں اتھوں دی ہک میں مشہور شے اگر ݙساں نا، کیڑھی بائی پاس توں کھادی ونڄ سڳدی ہے۔ اتھاں ہک ثاقب برگریں والا ہوندا، میں اوں کولوں کھاندا ہمی، سکول پڑھدا ہمی، 13، 14 دے وچ، 2013، 14 دے وچ۔ اتھائیں ہک ثاقب کھڑا رہندے۔ عاقب ہے یا ثاقب ہے؟ ہاں، اے ݙو بھرا ہن۔ ثاقب لیندے ݙینہہ دا گول گپے۔ رات دا اوندا بھرا جیڑھا ہے تاں او لیندے۔ اے بوسن روڈ ہے۔ ایں میٹرو دا اینڈ تھیندے تاں بی زیڈ you main gate تے، یونیورسٹی بی زیڈ you main gate تے۔ یار، پیزا برگ دے بارے میں سݨے، کیونکہ فیس بک تے میرے اڳوں آ ڳئے نے بڑے کمنٹس، بڑے اچھے ریویوز آنے نے وی۔ ٹیسٹی ہوٹل تے پہنچ ڳئے، شادن خان کٹھے۔ ایندا ہک دور آ میں نا، اتھے میں بڑا کھاندا میں کھاݨا اعظم پٹھان دے کٹھے۔ کھاݨا کھا کے جیسے ویندے پئے شادن خان دے ہاسٹل۔ معذرت نال میں کھاݨا ݙکھا نہیں سڳیا کیونکہ میکوں انتہائی بکھ لڳی ودی ہئی۔ میݙے کولوں بالکل ذرا نا صبر نہیں تھیا، کھاݨا جو ہے بس میں شروع تھی ڳیا سی۔ ہݨ چلدے پئے شادن خان دے ہاسٹل۔ اتھاں تھوڑا ریسٹ کریندے ہیں، ول ݙیکھسوں کیا بݨدے۔ اے ٹیسٹی ہوٹل، اتھاں میں ہاسٹل رہندا ہمی۔ اتھوں دا قورمہ بہت مشہور ہے، بڑا کھادے نے۔ اے میٹرو کراسنگ ہے، میٹرو کراسنگ۔ اے میٹرو بس ویندی پئی ہے۔ اتھاں انڈر پاس یا فلائی اوور کہیں نے بݨایا۔ اتھاں بس اے گارڈ ٻیٹھن، رسی چھک ٻاہندن، میٹرو جلے آندی ہے، بعد رسی چھک ݙیندن۔ ملتان گل گشت وچ ودے ہیں، آئس کریم والا ہے چل بار، ایندی آئس کریم بڑی زبردست ہوندی ہے۔ میرا چاولیں تے موڈ بݨ ڳیا، میں کہیا چاول کھاواں۔ کھاݨا ہوں کھادے سے، لیکن ہݨ میں کہیا چاول کھاواں، دل آہدا ودے میرا صرف چاول ہے۔ تو چاول کھانے ہیں، کوئی شمیر خان دے مدینہ والے چاول چنڳے ہن۔ مدینہ والے کولوں چاول کھانے ہیں۔ مدینہ والا ایہو ہے ملیر؟ ایہو ہے۔ اے مدینہ والا ہے سئیں۔ اتھوں کھاندے پئے چاول۔ اے مدینہ والے دا اندروں the view ہے۔ اے مدینہ والی ٹیبل تے ٻہہ ڳئے ہیں۔ میݙی اے پشاور، میں اڄ رات شادن خان کولوں ٹکدا پیاں، شادن خان کولوں ٹکداں، کل میݙی اے پشاور دو روانگی۔ انشاءاللہ کل پشاور ویسوں۔ او سفر تہاکوں اپݨا اڳلی ویڈیو دے وچ ݙکھلیسوں پشاور دا۔ چاول کھا کے ویڈیو کوں اتھائیں اینڈ کریندے ہیں۔ چاول آ ونڄن، او تہاکوں ݙکھلینداں۔ اوندے بعد کینجھے چاول ہیں مدینہ والے دی اکھ کوں سوہݨے لڳدن، ٹیسٹ اچ ہن، کیویں ہن، سارا چاول میں تہاکوں ݙساں۔ رائتہ آ ڳئے، رائتہ۔ چاول رائتہ بڑا اچھا ہے یار، بڑا خالص رائتہ لڳدا پیا۔ بڑا ٹائم لائی پئن چاولیں کوں، بالکل بکھ کولوں مردا پیا بھرا تہاݙا۔ انتہائی بکھ لڳی ٻیٹھی ہے میکوں، حالانکہ ہݨے کھاݨا کھادے میں، تھوڑی دیر کافی تھی ڳئی ہے۔ پلاؤ آ ڳئے ساݙا، پلاؤ کوں انجوائے کریندے پئے ہیں، ٹیسٹ اچھا ہے، میں چیک کیتے۔